ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. مەن ھازىر ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ قۇزات ئالتاي باشچىلىقىدا تۇمارىس خېنىم، ئەلپىدار خېنىم ۋە باشقا بورت ئەزالىرى بىلەن بىللە ئۆگۈنلۈككە ئوتتۇرىغا قويۇلىدىغان، كونگرېس ۋە سېناتورلاردا قويۇلىدىغان ئۇيغۇر قانۇنى توغرۇلۇق، بۇنى ئاشۇ قانۇندىن ئۆتكۈزۈش ئۈچۈن 16 سائەت بۇرۇن ئېلان قىپتىكەن بۇلار. جىددىي مۇشۇنىڭغا خىزمەتكە ئۆتمىسەك، قانۇن قېلىپ قېلىش ئېھتىمالى بار دەپ. زالنىڭ توشۇپ كەتكەن ئادەملەرنى كۆرۈپ ھاياجانلىنىپ كەتتىم. ئۇيغۇر خەلقى ھېچقاچان ئۆز تەقدىرىگە ئۆزى كۆڭۈل بۆلمىگەن تالاش-تارتىشلارغا ئوخشاش ئۇنداق ئادەملەر ئەمەس. ئۇيغۇرلار ئۆز تەقدىرىگە ئۆزى كۆڭۈل بۆلىدۇ. مانا بىز، يىل ئاخىرى كەپ قالدى، شياڭگاڭنىڭ ماقۇللىنىپ بولدى، قېرىنداشلار. بىزنىڭ ئۇيغۇرنىڭ قانۇن مۇشۇ 12-ئايغا ئېشىپ قالدى. شۇنداق بولسىمۇ، ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروجېكتىنىڭ ۋە ھەممىمىزنىڭ ئورتاق كۈچ چىقىرىشى ۋە كونگرېسلار، سېناتورلار، نەنسى پېلوسى خانىمنىڭ ئىشخانىلىرى، كرىستوف سمىتنىڭ ئىشخانىلىرى ۋە ماركو رۇبىيونىڭ ئىشخانىلىرى، جېيمىس ماكاۋېرنىڭ ئىشخانىلىرى ۋە باشقا يېڭى كۆرۈشكەن كونگرېسمەن، سېناتورلارنىڭ كۆرۈشۈش ئارقىلىق بۇنى روياپقا ئاچىقتۇق. مۇشۇ 12-ئاينىڭ ئىچىدە دەرھال بىر ماقۇللاش توغرۇلۇق ئوتتۇرىغا قويىدىغان بولدى. بۇ جەرياندا 120 نەچچە ئادەمنىڭكى قولىنىڭ قويۇلغانلىقى، قالغان كونگرېسلار، ئۆزۈڭلار بىلىسىلەر، 430 كونگرېس بولغاندىكىن، 450 دەيلى، 220 قويۇش كېرەك. 220 قويۇلمىغاندا، 250دىن ئاشسا زادى قالغانلار قويۇپ كېتىدۇ. كام كەتتى. بىز ئەتە 12-ئاينىڭ مۇشۇ ئەتە بېرىپ بىر كۈن ۋاقىت قاپتۇ، قېرىنداشلار. دەرھال شۇنىڭغا ھەرىكەتكە كېلىپ، قالغان قول قويمىغان شتاتتىكىلەرگە، ھەممىسىنىڭ ئىشخانا ئىشخانىسىغا، ئوفىس ئوفىسىغا كىرىپ، قول قويمىغان كونگرېسلارغا ھەرىكەت قىلمىساق، ئۆگۈنلۈكىدىن قېپ قالسا، كېلەر يىلغا قالىدۇ، قېرىنداشلار. ماقۇللىنىش ئېھتىماللىقى ئەڭ يۇقىرى بولسىمۇ، يەنە قېپ قالمىسۇن ئۈچۈن بىز ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن زالغا لىق توشقان ئادەملەر سەپەرۋەرلىككە كېلىپ، جەڭچىلەر ئەتە ئامېرىكا كونگرېس ۋە سېناتورنىڭ نەچچە بىلدىڭلىرىگە، نەچچە بىنالىرىغا بۆلۈنۈپ كىرىپ، ئوفىس ئوفىسقا، ئىشخانا ئىشخانىغا كىرىپ، ئاشۇ كونگرېسلارنى قول قويدۇرۇش ئۈچۈن پائالىيەت ئېلىپ بارىدىغان بولدۇق. بەلكىم 12 سائەت ئېلىپ بارالمىساقمۇ، ئەتىگەن سائەت 7دە چىقىپ، چۈشتىن كېيىن سائەت 5-6دە شۇلارنىڭ ئىشتىن چۈشۈشىگە قايتىش توغرا كەلسىمۇ، 10 سائەت ئەتراپىدا ئاشۇ يەردە بولۇشىمىز مۇمكىن. بۇ بىر تارىخىي پۇرسەت، قېرىنداشلار. ئەتە ئۆگۈنلۈككە مۇشۇ قانۇن ماقۇللىنىپ كەتسە، ئاشۇ كونگرېسنىڭ ئىچىدە ئىشىك ئىشىككە بىر پارچە قەغەزنى تۇتۇپ، تەلمۈرۈپ تۇرغان مىنۇتلىرىڭلار ئۈچۈن پەخىرلىنىسىلەر، قېرىنداشلار. ۋەتەندە سىلەرگە تىلىنىپ تۇرغان، يالۋۇرۇپ تۇرغان، ئۈمىد كۈتۈپ، قاياقتىن كېلەر بۇلارنىڭ ئاۋازى دەۋاتقان قېرىنداشلىرىڭلار ئۇ دۇنيا، بۇ دۇنيا سىلەردىن رازى بولۇپ كېتىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن ئەتە كونگرېسنىڭ ئالدىغىمۇ كېلىڭلار، ئىچىگىمۇ كېلىڭلار، تەرجىمانلار يېتىشىپ ئاشىدىكەن، قېرىنداشلار. بىلمىگەنلەر ئۈچ-تۆتتىن كىرىپ، ئۆزەڭلارنىڭ ئاتا-ئانىسىنىڭكىنى ئاڭلاتقاچ، ئۇرۇق-تۇغقانلىرىڭلارنى ئاڭلاتقاچ، مۇشۇ ئىمزا قويمىغان كونگرېسلارنى ئىمزا قويۇشنى ئەتە توشقۇزايلى، قېرىنداشلار. مانا بۇ سەپەرۋەرلىك، بۇ كىچىك گەپ ئەمەس. مۇشۇ قانۇن ماقۇللانسا، كۆچمەنلەر مەسىلىسى ھەل بولىدۇ. مۇشۇ قانۇن ماقۇللانسا، بىزنىڭ ۋەتەندىكى لاگېر مەسىلىسى ھەل بولىدۇ. مۇشۇ قانۇن ماقۇللانسا، ئۇيغۇرنىڭ تەقدىرىدە ئۇيغۇر قانداق قىلىش كېرەك دەيدىغان ئىنتايىن چوڭ، سىز ئارزۇ قىلىۋاتقان ۋەتەننى ئەسلىگە ئەكېلىشتىن تارتىپ، سىز ئارزۇ قىلىۋاتقان ۋەتەنگە قايتىپ بېرىشتىن تارتىپ، ھەممىسىنىڭ ئىشىكى ئېچىلىدۇ، قېرىنداشلار. كىچىك بىر نەرسىلەر سەۋەب بولىدۇ بىر تاغ يىمىرىلىپ چۈشۈش ئۈچۈن. مۇشۇنداق بىر تاش چىقىپ كەتكەن ۋاقتىدا ئاشۇ تاغ گۈلدۈرلەپ چۈشۈپ كەتكەندەك، بەلكىم مۇشۇ قانۇن بىلەن ناھايىتى چوڭ مەسىلىلەر ئوتتۇرىغا چىقىدۇ. چۈنكى بىز ئامېرىكا دۆلىتىنىڭ قانۇنى ئىچىدىكى بىر خەلق بولىمىز. ئامېرىكا قانۇنى، مەيلى بۇ قانۇن قايسى جەھەتتىن ماقۇللانسۇن، ئۇيغۇر ئامېرىكا قانۇنىنىڭ ئىچىگە كىرىدۇ. مەيلى بۇ قانۇن قايسى سەۋىيەدە ماقۇللانسۇن، قېرىنداشلار، ئۇيغۇر ئامېرىكىنىڭ قانۇنىنىڭ ئىچىگە كىرىدۇ. 14 يىلدىن بېرى ئارزۇ قىلغان كۈنلەر بۈگۈن كېلىۋاتىدۇ. بۇ كۈنلەرنى كىم ئەكەلدى، قېرىنداشلار؟ ئاشۇ لاگېردا قان ئېقىۋاتقان ئاچا-سىڭىللىرىڭلار، دەپسەندە بولغان قىزلىرىڭلار، ئاشۇ كىچىك-كىچىك 3 ياش، 1 ياش يىغلاپ، زارلاپ، ئاتا-ئانىلىرىدىن ئايرىلىپ، ئانىسىنىڭ يولىغا قاراۋاتقان، قاراپ ئۆلۈۋاتقان پەرزەنتلىرىڭلار ما قانۇننى ماقۇللاتقۇزدى، قېرىنداشلار. بىز ئالدىدا ئۈچ، تۆت، ئىككى، ئۈچ، بەش، ئالتە ئادەملا بار. ھە. بىر-بىرىمىزنىڭ ئالدىنى توسمايلى، قېرىنداشلار. قانچە جىق قىلساق، ياشلار قانچە كۆپ چىقسا، شۇنچە پايدىسى بولىدۇ. چۈنكى ياشلارنىڭ مېڭىسى مۇشۇ زامانغا لايىق، مۇشۇ زاماننىڭ تەرەققىياتى بىلەن ماڭىدۇ. بۇلار زاماننىڭ ئاچقۇچى، مۇشۇ دەۋرنىڭ، مۇشۇ كومپيۇتېر دەۋرىنىڭ، مۇشۇ ئىنتېرنېت دەۋرىنىڭ، مۇشۇ دەھشەت ئىلگىرىلەۋاتقان دەۋرنىڭ ئاچقۇچىنى مۇشۇلار ئۆزى سالالايدۇ، قېرىنداشلار. بىز بىلىمىز، قىلىمىز، پىداكارلىقىمىزنى قىلىمىز. مانا بۈگۈن مەن ئاشۇ ياشلارنىڭ جىددىي ھەرىكەتكە ئۆتۈپ، بىر كۈن قالدى دېمەي، ئىككى كۈن قالدى دېمەي، زادى بىر كۈن مانى قىلىمىز، بىر كۈن مانى قىلىمىز دەپ تۈزگەن پىلانلىرىنى كۆرۈپ، مەن ھەتتا گەپ قىلغۇممۇ كەلمىدى. مەن نېمە دەيمەن؟ بىز قىلالمىغان، بىز قىلماقچى بولغان، ئارزۇ قىلغان ئىشلارنى بۇلار ئاخىرىنى چۈشۈرۈۋاتىدۇ. ۋە بۇنىڭدىن كېيىن ئىشىكنى مۇشۇلار ئاچىدۇ. شۇڭا مەن بۈگۈن ياشلار ھەرىكىتىنىڭ مېۋىسىنى كۆردۇق دېسەك بولىدۇ، قېرىنداشلار. بۇ جەرياندا مۇشۇ بىزنىڭكى ئۇيغۇر ئامېرىكا بىرلەشمىسى بىلەن يېڭى قۇرۇلغان، يېڭى سايلانغان بولسىمۇ قۇزات ئالتاي ئەپەندىم، يەنە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پىراجەتتىكى ئۆمەر قانات، نۇرى تۈركەل ئەپەندىملەرمۇ بۇنىڭدا جىق ماڭدى. بەلكىم ئۆزەممۇ مېڭىۋاتىمەن بۇ ئىشتا. لېكىن بولۇپمۇ مۇشۇ بالىلىرىمىزغا جىق رەھمەت. يەنە كۆپلەپ ئادەملەر چىقىپ، بۇنىڭكى كام يېرىنى توشقۇزۇۋاتقانلىقىغا مەن ناھايىتى رازى بولدۇم. ئاللادىن تىلەڭلار. پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلار بۈگۈن كېچە، ئەتە كېچە خۇدادىن ئەتىكاپتا ئولتۇرۇپ تىلەپ، مۇشۇ قانۇننىڭ ئۆتۈپ كېتىشىنى تىلەڭلار. قېرىنداشلار، مۇشۇ قانۇن ئۆتۈپ كەتسۇن، سىلى ئويلاۋاتقان نۇرغۇن ئۆزگىرىشلەر مۇشۇنىڭدىن كېيىن بولىدۇ. يولداشلار، قېرىنداشلار، دۇنيانىڭ سىياسىي كۈن تەرتىپىگە بىزمۇ كوسوۋودەك، سۇداندەك، باشقا دۆلەتلەردەك كىرىمىز، قېرىنداشلار. شياڭگاڭ ئۆتتى، بىز ئۆتۈش ئالدىدا تۇرىمىز. ئاللادىن تىلەڭلار، ياراتقان خۇدادىن تىلەڭلار، ھەم ئەتىلىككە كەلمىگەن قېرىنداشلار، تىل بىلىدىغان، ئىنگلىزچە بىلىدىغان ياشلار، ھەممىڭلار ئەتە قۇزات ئالتاينىڭكى ماۋۇ ئاچقان مەكتىپىدىكى ئۇيغۇر بىر ئۇيغۇرلار، ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ بىر زالى باركەن، ئۇيغۇر زالى دېگەن. مانا شۇ ھەر جۈمە كۈنى جامائەت كېلىپ شۇ يەردە ناماز ئوقۇۋاتىدۇ. شۇ يەرگە يىغىلىڭلار، قېرىنداشلار. ھەممىڭلارنى شۇ يەردە كۆرۈشنى خالايمەن. رەھمەت، رابىيە قادىر. ئەسسالامۇئەلەيكۇم. قېرىنداشلار، ئىككىنچى بايىقى گېپىمنىڭ داۋامى. بۇ قانۇن نېمە ئۈچۈن كېچىكىپ قالدى دېگەن سۆزگە جاۋاب بېرىش توغرا كېلىدۇ. بۇ قانۇننىڭ كېچىكىپ قالغىنى بۇرۇنقى قانۇنغا يەنە تېخىمۇ كۈچلۈك بىر نەچچە ماددىنى قوشۇپ بىر سەنەتلەر ئوتتۇرىغا قويۇپتۇ قېرىنداشلار كونگرېسلار بىلەن. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ يېڭى قوشۇلۇۋاتقان پىكىرلەر ئۈچۈن بۇ يەنە سەنەتكە قايتىپ بارىدىغان بولۇپ، بولمىسا سەنەتتىن ئۆتۈپ بولغان قېرىنداشلار، بىز ئەتە يالغۇز كونگرېسلار ئەمەس، سېناتورلارنىڭ ئالدىدىنمۇ جىددىي ئۆتكۈزۈشىمىز كېرەك. ئاساسەن سەنەتنىڭ ئالدىدىن ئۆتۈشى كېرەك بۇ قانۇن. شۇڭا سەنەتكە قايتىپ بېرىپ، قايتا ماقۇللاش توغرا كەلدى. مېنىڭچە، سەنەت ھەممىسى ماقۇل دەپ ئۆتكۈزۈۋېتىدۇ بۇنى، چوقۇم ئۆتىدۇ دەپ ئىشىنىمەن. ئەمدى مەمەتجان راشىدنىڭ بىر شېئىرىنى مەۋلان يېزىپ قويۇپ قويۇپتۇ بىر ماقالىسىغا. مەن شۇنىڭغا شۇنداق نېمە بەردىم. ھەرقانداق ئادەم مۇشۇ ئىشنى قىلالمىدىم ياكى مەن مەغلۇپ بولدۇم دېسە، ئۆزىدىن كۆرسۇن دەپتۇ. مەغلۇبىيەتنى ھەرقانداق ئادەم مەغلۇبىيەتنى ئۆزىدىن كۆرۈش كېرەك، قېرىنداشلار. بىز تاتىلىشىمىز كېرەك. مەيلى ئايرىم قىلايلى، مەيلى كۆپچىلىك بولايلى، مەغلۇپ بولمايمىز دېسەك، توختىماي ئىش قىلىشىمىز كېرەك. ئىش قىلىدىكەنمىز، بىز مەغلۇپ بولمايمىز، قېرىنداشلار. شەكىلگە قىلغان ئىشلار ھەممىسى سۇنىڭ ئۈستىدىكىدەك يوقايدۇ، قېرىنداشلار. ھەقىقىي ئىش قىلىدىغان ئادەملەر ئالدىغا ئۆتىدۇ. شۇڭا ئەتە مەن بارلىق ئۇيغۇر قېرىنداشلىرىمنىڭ سائەت 7دە مۇشۇ ئۇيغۇر سېنتىرىگە، قوزات ئالتاينىڭ مەكتىۋىگە، سەھەردە ئاڭلىمىغانلار ئاڭلاپ، يىغىلىپ بېرىپ، چوقۇم مۇشۇ سەنئەتتىن، كونگرېستىن ئۆتكۈزىدىغان ئىشلارغا ھەمكارلىشىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. مەن مۇشۇ جەريانىدا، مۇشۇ قانۇن ماقۇللىتىشنىڭ ئالدى كەينىدە نەچچە ئون قېتىم كونگرېسلاردا تەشۋىقات ئېلىپ بارغان، پۈتۈن خەلقنى شۇنىڭغا يېتەكلەۋاتقان، ئىشتات، ئىشتاتتىكى خانىملارغا ئاپوينتمېنت، كۆرۈشۈشنى ئېلىپ بېرىۋاتقان ئەلپىدار خېنىم، ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ بورت ئەزاسىدىن تۇمارىس خېنىم ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى قىزلارغا ۋە قوزات ئالتايغا رەھمەت ئېيتىمەن. مۇشۇ ئىشتات ئىشتاتقا مۇشۇ ئاپوينتمېنتنى ئېلىپ بېرىپ، ھەتتا بىزگىمۇ بۈگۈن ئەپ بېرىمىز. قانداق ۋاقىت دېسەڭلار، مانا كونگرېس بىلەن كۆرۈشتۈرۈشنى بىز رەتكە قويۇلدى دېدى. مەيلى ئاقسارايغا بولسۇن، مەيلى تاشقى ئىشلار مىنىستىرىگە بولسۇن، مەيلى كونگرېسكە بولسۇن. بۇنى بۇ ياش قىزلىرىمىز ئۆزىنىڭ ياشلارنىڭ ئاچقۇچى بىلەن بىزگە ئىشىك ئىشىكلەرنى ئېچىپ بېرىۋاتىدۇ، قېرىنداشلار. رەھمەت. مەن سىلەرگە بۈگۈن ئاخىرىدا مۇشۇ سۆزۈمنىمۇ دەپ قويدۇم. رەھمەت سىلەرگە. خەيرلىك ئاخشام.